كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. تۈنۈگۈن بەدىنىمدە يەل تۇرۇپ قالدى بەلدە. سىلەر بىلەن كۆرۈشەلمىدىم. بۈگۈن يەنە ئاغرىۋاتىدۇ، ئىلاجى يوق. كۈندە سۆزلەپ كۆنۈپ قالغان ئادەمگە بولمايدىكەن. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلەر ھازىر باشلايمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 9-ئاينىڭ 17-كۈنى، ۋەتەندىشىم. بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز، لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. ماۋزۇلارنى سۆزلەشتىن ئاۋۋال ۋەزىيەت توغرىسىدا بىر ئىككى كەلىمە سۆزلەيلى، ۋەتەنداش. ۋەزىيىتىمىز نېمە دېسىڭىز، مەن تۈنۈگۈنكى لېكسىيە، يەنى مۇھاكىمىنىڭ ئەڭ ئاخىرىدا مۇراجىئەت ئېلان قىلىپ دېگۈدەك ياكى باشقا بىر شەكىلدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشكەنت ھەم سەمەرقەنت سۆھبىتىگە تۇتقان پوزىتسىيىسى مەيدانىدا سۆزلەپ ئۆتتۈم. بۈگۈن يەنە ئاساسلىقى شۇ توغرا توختىلىمەن. 16-كۈنى يېرىم كېچىدە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ سەمەرقەنتتىن بىۋاسىتە ئايروپىلان ئىستانسىسىگە يۈگۈرۈپ دېگۈدەك، كەچلىك زىياپەتكىمۇ قارىماي، كوللېكتىپ چۈشىدىغان خاتىرە سۈرەتلىرىگە چۈشۈشكىمۇ قارىماي دېگۈدەك، ئايروپورتقا كېلىپ ئولتۇرۇپلا يېرىم كېچىدە ۋەتىنىگە ياكى دۆلىتىگە قايتتى. سەمەرقەنتتىن قايتقاندا ئۈرۈمچىگە چۈشتىمۇ، چۈشمىدىمۇ، بۇ توغرىدا خەۋەر يوق. ئەمدى ئىچكى يولۇچىلار، ئىچكى ئاۋىئاتسىيە يوللىرىغۇ. لېكىن يېرىم كېچىدە بېيجىڭگە قايتتى. ھازىر تەيۋەننىڭ تور بەتلىرى، مەسىلەن، پۇلغا قارايدىغان يىللار، ھالقىلىق پەيتلەر ھەدەپ مۇشۇ توغرىدا مۇناسىپ پىكىر بايان قىلىۋاتىدۇ. مەن دەسلەپ سۆزلىگەن ۋاقىت سىلەرگە ئېسىڭلاردا بار، نېمىشقا بۇلارنىڭ روھىي كەيپىياتى تۆۋەن دېدىم. مەسىلەن، مەيلى ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنت، مەيلى رەئىس شى جىنپىڭنىڭ روھىي كەيپىياتى نېمە ئۈچۈن تۆۋەن دېدۇق. ئىككىنچىسى، قارىغاندا، ھازىر يېرىم كېچىدە ۋەتىنىگە قايتقىنىدىن قارىغاندا، رەئىس شى جىنپىڭنىڭ تاشكەنتتە ياكى سەمەرقەنتتە ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشۈپلا ئاڭلىغان بىرىنچى جۈملە ۋە ياكى ئىككىنچى جۈملە سۆزىنىڭ ۋەزنى ئىنتايىن ئېغىر. ئۇ قانداقتۇر شاڭخەي ئاخباراتى، شاڭخەي خاتىرىسى ئۇنىڭ ئۈچۈن بارغان ئەمەس. چۈنكى 3 يىلدىن بېرى دۆلىتىدىن ئايرىلمىغان، دۆلىتىدىن چىقىپ چەت ئەلگە زىيارەت قىلمىغان بىر دۆلەت باشلىقى تۇيۇقسىزلا سەمەرقەنتتە پەيدا بولدى دېسە، ئەلۋەتتە بۇنىڭ خەلقئارا جەمئىيەتمۇ دىققەت قىلىدۇ، بولۇپمۇ دۇنياۋى ئاخبارات ئورگانلىرى دىققەت قىلىدۇ. ئۇنىڭ بۇ قېتىم سەمەرقەنتكە بېرىشى قانداقتۇر شاڭخەي ئاخباراتى ياكى باشقا بىر گەپ ئەمەس، ۋەتەنداش. بۇ يەردە بىز باشتىن-ئاخىر دەۋاتىمىز، سەمەرقەنت يىغىنىدا قايسى-قايسى مەسىلىلەر ئوتتۇرىغا قويۇلدى؟ بىز ئارىلىقتا سۆزلىگەندە، سىنگاپور بىرلەشمە گېزىتى تەيۋەن مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلىدۇ دېدى. تەيۋەن مەسىلىسى ئۇلاپلا ئۇكرائىنا مەسىلىسى. قارىغاندا ئۇكرائىنا مەسىلىسى بۇ يىغىندا ئوتتۇرىغا قويۇلۇپ، ياكى ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنت ئۇكرائىنا مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇپ، رەئىس شى جىنپىڭنىڭ پىكرىنى ئالىمەن دېگەن كۆز قاراشقا كەلگەن ئەمەس. چۈنكى باشلىنىش بىلەنلا ۋلادىمىر پۇتىن ئۇكرائىنا مەسىلىسى، روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى توغرىسىدا جۇڭگولۇق دوستلارنىڭ قانداق پىكىردە بولۇشىنى بىز بىلىمىز ھەم چۈشىنىمىز دېدى، تۈگىدى گەپ. چۈنكى جۇڭگولۇق دوستلىرى قوش تىرناق ئىچىدىكى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا ئۇكرائىنا مەسىلىسى توغرىسىدا ئىپادە بىلدۈرەلمەيدۇ. بىز باشتىن شۇنداق سۆزلەپ كەلدۇق، ۋەتەندىشىم، مۇمكىن ئەمەس دېدۇق. ئەمەلىيەتتە شۇنداق بولدى. بۇ يەردە ئۇكرائىنا مەسىلىسى مەۋجۇت ئەمەس. ئىككىنچىسى، تەيۋەن مەسىلىسى. چۈنكى 14-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى تەيۋەن سىياسەت قانۇنىنى تەستىقلىدى. دەل شۇ كۈنلەردە رەئىس شى جىنپىڭ قازاقىستاندا، ئەتىسى 15-كۈنى ئۆزبېكىستان سەمەرقەنتكە يېتىپ كەلدى. كۆڭلى خاتىرجەم ئەمەس. سەمەرقەنتكە يېتىپ كېلىپ ئاڭلىغان گېپى، ئاڭلىغان سۆزى تەيۋەنگە مۇناسىۋەتلىك ئەمەس. بۇ كۆرۈپ بولدى ھازىر. تەيۋەن سىياسەت قانۇنى ماقۇللىنىپ بولدى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا. كېڭەش پالاتاسىنىڭ ئامېرىكىدا ئۇنى بىلىپ بولدى دەيلى. بۇ يەردە سىزگە، بىزگە بىلىشلىك بولمىغان يەنە ئىككىنچى بىر مەسىلە. شىنجاڭ مەسىلىسى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئوتتۇرىغا قويدى. ئۇيغۇرنىڭ نۆۋەتتىكى كىشىلىك ھوقۇق ئەھۋالى توغرىسىدا دوكلات ئېلان قىلىپ، پۈتۈن دۇنياغا قويۇۋەت، 8-ئاينىڭ 31-كۈنى. ئاي تۈگىدى، 9-ئاي كىردى، 9-ئاينىڭ 1-كۈنى كىردى. ئارىلىقتا 14 كۈن، ھېچقانچە ۋاقىت ئۆتمىدى. ئىپادە بىلدۈرىسىز. مۇشۇ ئىپادە بىلدۈرۈش جەريانىدا رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن نېمە دېدى؟ بۇ بىر سىرلىق تەرەپ، ۋەتەندىشىم. ئىنتايىن سىرلىق تەرەپ. سىرلىق تەرەپ بولغانلىقىنى قايسى تەرەپتىن كۆرۈۋالدىڭىز دېسىڭىز، يېرىم كېچىدە ئايروپىلانغا ئولتۇرۇپ قايتىپ كېلىش. بۇ قانداقتۇ؟ بېيجىڭدا بىر ئۆزگىرىش بولىدۇ. لى كېچياڭ ئۇنى قىلىدۇ، بۇ قۇرۇق گەپ. سىلەر لى كېچياڭ ئۇنى دېدى، پى كېچياڭ بۇنى، ھەممىسى خىتاينىڭ ئويۇنى. مەيلى چەت ئەلدىكى خىتايلار بولسۇن، مەيلى جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى خىتايلار بولسۇن، جۇڭنەنخەيدە زىددىيەت بار، لى كېچياڭ ئۇنداق، شى جىن، قۇرۇق گەپ. مۇشۇ ئاي، مۇشۇ كۈندە، مۇشۇ ۋەزىيەت ئاستىدا خىتاي ھەرگىز ئۆزىنىڭ پارچىلانغانلىقىنى، ئىچكى جەھەتتە زىددىيەتكە يۈزلەنگەنلىكىنى، ئۇنى بۇنى خەلققە ئاشكارىلاشنى خالىمايدۇ ھەم بۇ يولغا ماڭمايدۇ. چۈنكى خىتاينىڭ مىللەتچىلىكى يول قويمايدۇ، ۋەتەنداش. سىز بۇ نۇقتىغا ئىشىنىڭ. ئەگەر شۇنداق بولۇپ قالسا، بۇنى بىر تاسادىپلىق دەپ چۈشەنسىڭىز بولدى. شۇڭا لى كېچياڭ، پى كېچياڭ قۇرۇق گەپ. ھازىر بېيجىڭگە ئالدىراپ 16-، 15-كۈنى كېچىدە يېتىپ كەلدىڭىز. نېمە ئىش؟ ۋلادىمىر پۇتىن نېمە دېدى؟ مۇستەملىكە ئۇيغۇرىستان، شىنجاڭ توغرىسىدا نېمە دېدى؟ نېمىنى ئاچتى؟ بۇ گەپ ئوتتۇرىغا ئېلىنمىدى دېسە ئىشەنگىلى بولمايدۇ. چۈنكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەلقئارا سەھنىگە كۆتۈرۈپ چىقتى. ئالاقىدار، ئالاقىدار بولمىغان، مۇناسىۋەتلىك ياكى مۇناسىۋەتسىز، بۇ گەپ بۇ ياقتا تۇرسۇن. ھازىرقى دۇنيادا پۈتۈن دۇنيا، مەسىلەن، ئەنگلىيە، ئامېرىكا قوشما شتاتلىرى شۇ كۈنى ھەتتا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنغىچە ئىپادە بىلدۈردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇ قېتىمقى دوكلات، ئۇيغۇرلار توغرىسىدىكى دوكلاتىغا ئىپادە بىلدۈردى. ھەتتا بۇ قېتىم ھازىر لوندوندا پادىشاھ ئېلىزابېتنىڭ ماتەم مۇراسىمى، مەسىلەن، ۋىدالىشىش يىغىنىغا، ۋىدالىشىش مۇراسىمىغا جۇڭگودىن ۋاڭ چىشەن كېلىدىكەن، ئۇنىڭ پادىشاھ ئېلىزابېتنىڭ جەسىتى بىلەن ۋىدالىشىشىغا رۇخسەت قىلمىدى. چۈنكى جۇڭگو يەتتە نەپەر پارلامېنت ئەزاسىنى ئۇيغۇرلار مەسىلىسى تۈپەيلى، ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىنى ئېغىزغا ئالغانلىقى تۈپەيلى بايقۇت قىلدى جۇڭگو. بۇنى ئەنگلىيە قوبۇل قىلالمىدى. شۇڭا بۇ قېتىم مەيلى ۋاڭ چىشەننىڭ، مەيلى كىم كەلسۇن، ۋىدالىشىش، پادىشاھ ئېلىزابېتنىڭ جەسىتى بىلەن ۋىدالىشىشقا رۇخسەت يوق. قاتتىق زەربە، ۋەتەنداش. دۆلەتلەر ئارا قالتىس زەربە بۇ. شۇنداقمۇ؟ مۇشۇ يەرگە كەلدۇق. ھازىر مېنىڭ قويىدىغان سوئالىم، سىزمۇ سوئال قويۇپ بېقىڭ. 15-، 16-چىسلا مۇشۇ كېچىدە، يېرىم كېچىدە سەمەرقەنتتىن يېنىپ كەلدىڭ. ئۈرۈمچىگە چۈشتۈڭمۇ يوق؟ پۇتتۇلا بېيجىڭ كەلدىڭمۇ يوق؟ پۇتتۇلا بېيجىڭ كەلدىڭ، نېمىگە ئالدىردىڭ؟ نېمىدە ھودۇقۇپ كەتتىڭ؟ بۇنى چىن پوكۇڭ شۇنداق ماۋزۇ قويۇپتۇ. ئاڭلاپ باقسام، مەزمۇنى بىلەن ماۋزۇ ماس كەلمەيدۇ، لېكىن چىن پوكۇڭ قويغان ماۋزۇ، نېمىگە ھودۇقۇپ كەتتىڭ؟ تاشكەنتتىن، نېمە، سەمەرقەنتتىن ھودۇقۇپ تۇرۇپ قايتىپ كەلدىڭ، نېمىگە ھودۇقۇپ كەتتىڭ؟ دەپ سوئال قويۇپتۇ چىن پوكۇ. نېمىگە ئالدىردى؟ بۇ يەردە مەن مۇشۇ ئىككى دۆلەت رەھبىرى، مەسىلەن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭ سەمەرقەنتتە تەيۋەن مەسىلىسى، ئەلۋەتتە، شى جىنپىڭ بايلا ئوتتۇرىغا قويىدۇ. ئۇنىڭ كەينىدىنلا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ باھاسىغا، دوكلاتىغا قانداق قارايسىز شى جىنپىڭ دەيدۇ ۋە ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئالدىراپ، تېنەپ، ھودۇقۇپ، شېشىپ دېگۈدەك رەئىس شى جىنپىڭ سەمەرقەنتتىن يېرىم كېچىدە جۇڭگوغا قايتىپ كەلدى دەيدۇ. ئەنە بۇنىڭ مۇناسىۋەتلىك لېكسىيەلەرنى ئاڭلايسىلەر، ۋەتەنداش.